Donc, c'est le cher Alikoum, c'est le cher Kamel, les abonnés d'Yonat à la chaîne YouTube Hani Bourahla. J'espère que Rakoum Kamel Mlah, Kamel en bonne santé. L'Yom Kima Rakoum Tchoufou, Rahndir ou Dars Jded à la Alet l'Gitara, Daimen Fil Moussika l'Andalousia. L'Yom Shadar Rahndir ou la troisième partie, ta Touchi Agreb. Rahndir ou la troisième partie, ta Hali, Fiha Touchi Agreb, Fiha cinq parties. Derna la première partie déjà, derna la deuxième partie, had les deux parties qu'on a derna en semaine à l'Ifatet. Ou donc, had semaine, Inch'Allah, had le week-end, Rahndir ou. La troisième partie, une siluté, et comme la quatrième partie, fait le week-end, Rodoua Bundak, Inch'Allah, la quatrième partie présente ou publiée sur la chaîne YouTube Hani Bourahla. Voilà, donc, Nibdaou, la troisième partie, directement. Aïlek. عندنا فاتياس بزاف في لا ترويزيام بارتي هادي عندنا فاتياس هاوليك مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا مي فا فا صول نعاودوها 3 فوا مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا صول نعاودوها غير بالعقل عندنا فاتياس مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا صول نعاودوها مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا صول نعاودوها مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا صول 3 فوا مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا صول نعاودوها مي مي فا فا صول مي فا فا صول مي فا فا صول نعاودوها une dernière fois نروحو la suite Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Non, fa normal. La sol fa mi ré do. Mi mi fa fa sol, mi fa fa sol, sol fa mi ré do. Sol fa mi ré do. Hadi la suite. Naoudouha m'loul, haylek ghar blaqal. Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Naoudou hatta lhnaya. Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Le dernier fa c'est un fa normal. Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. بعد التعاود. Mi mi fa fa sol, mi fa fa sol, sol fa mi fa mi ré do, sol fa mi fa mi ré do. Sol fa mi fa mi ré do, toujours fa dièse. Sol fa mi fa mi ré do. نعاودوها من الاول حتى لهنايا مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو سول فا مي فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو في الاول نعاودوها 3 فوا وفي الدوزيام نعاودوها 2 فوا هاي ليك Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Mi mi fa fa sol, mi fa fa sol, sol fa mi fa mi ré do. نعاودوها هاي ليك حتى لهنايا. Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Mi mi fa fa sol, mi fa fa sol, sol fa mi ré do. Sol fa mi fa mi ré do. Sol fa mi fa mi ré do. نعاودوها حتى لهنايا. Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Mi mi fa fa sol, mi fa fa sol, fa mi ré do. Sol fa mi ré do. نعاودوها حتى لهنايا ونروحو لا سويت. Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Mi mi fa fa sol, mi fa fa sol, fa mi ré do. Ré mi fa mi ré, ré mi fa mi ré. نعاودوها حتى لهنايا مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي ري دو ري مي فا مي ري ري مي فا مي ري لا سويت ري مي فا مي ري نعاودوها حتى لهنايا Mi mi fa fa sol, mi fa fa sol, mi fa fa sol, la sol fa mi ré do. Mi
mi fa fa sol, mi fa fa sol, sol fa mi fa mi ré do, ré mi fa mi ré, sol fa sol la sol fa mi, sol la sol fa sol la sol fa mi, toujours fa dièse, sol fa sol la sol fa mi, toujours en mode nisraf. Sol fa sol la sol fa mi, sol fa sol la sol fa mi. نعاودوها مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي سول فا سول لا سول فا مي هايلك نعاودوها غير بالعقل مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي نعاودو حتى لهنا اون ديرنيغ فوا هايلك مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي نعاودو اون ديرنيغ فوا هايلك مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري فا فا مي ري فا مي ري toujours fa dièse فا فا مي ري فا مي ري هايليك لا فان فا فا مي ري فا مي ري نعاودوها فا فا مي ري فا مي ري عليك فا فا مي ري فا مي ري بلا ما ننسى لو فا دياز بيان سور اون ديرنيغ فوا عليك فا فا مي ري فا مي ري نعاودوها من الاول هادي كومبليت تعاود دو فوا فوالا هادي لا تروزيام بارتي تتعاود دو فوا عليك مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري هادي هي لا ترويزيام بارتي نعاودها اون دوزيام فوا تعاود دو فوا مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري ومن بعد لا فان كي تتعاود دو فوا ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري لا فان كيما درناها في لا دوزيام بارتي كي عاودناها دو فوا درنا هاد هاد لا فان هادي ري مي فا سول فا سي لا ميم ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري دو فوا ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري باش اون بعدا نقدر نروح اون بارتي واحد اخرى لا كاتريام بارتي هاي ليك لا فان تاعو اللي درناها لا درنا في لا دوزيام بارتي نزيدو نعاودوها في لا تروزيام بارتي وراح نزيدو نلقاوها تانيت في لا كاتريام بارتي في لا فان ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري هنا دايما فا دياز ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري دونك نعاودو لا تروزيام بارتي او كومبلي دو فوا بلوس هاد لا فان هادي مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري
Donc voilà la troisième partie تاع touche غريب au complet. Voilà, هاملك لي نوت دوكا راهم افيشي على هاد لا فيديو هادويا كيما موالف. هايليك دونك troisième partie touche غريب deux fois كيما موالف. هايليك مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري دو فوا مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو Mi fa mi re sol fa sol la sol fa mi fa fa mi re fa mi re re mi fa sol fa fa mi fa fa mi re fa mi re re mi fa sol fa fa mi fa fa mi re fa mi re نعاودوها اون ديرنيغ فوا هاليك مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري دو فوا مي مي فا فا سول مي فا فا سول مي فا فا سول لا سول فا مي ري دو مي مي فا فا سول مي فا فا سول سول فا مي فا مي ري دو ري مي فا مي ري سول فا سول لا سول فا مي فا فا مي ري فا مي ري ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري ري مي فا سول فا فا مي فا فا مي ري فا مي ري Voilà, هذه هي لا ترويزيام بارتي تاع توشي يا غريب. جيسبر تكونوا فهمتوها بيان في هذه لا فيديو بلي نوت وكلش بكاع لي ديتاي على آلة الجيتار. وبيان سور راح نعاودو كامل هاد لي بارتي تاع آلة العود وتقدروا تلعبوها تاني تاع آلات وحدوخرين. هاد لي تروا بارتي مازالنا بقى لنا دو بارتي في هاد توشي ونكملوها ان شاء الله. مازال لا كاتريام اي لا سانكيام بارتي ونكملو ان شاء الله هاد توشي يا غريب. جيسبر تكونوا فهمتوا لا لوسون تاع اليوم. اذا عجبكم الدرس تاع اليوم ديروا جيم ديروا ابوني على لاشين يوتيوب هاني بورحلة. ميرسي يا لا بروشين ان شاء الله.